تمام لاپتہ افراد کو انچو قسمت پدے تحریک مرچی پنجاب یکمی روچیں کہ تحریک شروع روچا چے بغیرتا روچ مرچی تحریک ہرچ پروشگ ہرچ ممکن کوشش ریاست کنگائیں فیملی داری بریڈ کنگا بھی تاکہ آودے FIR بھی آودے گسانی چافا بھی ہرچ ممکن کوشش کنگائیں بلے ادا نشتگیں پیری مات گونڈو ازاک بعض مشکلان چے عبید ادا بیماریاں چے یہ تحریک انگا بر جائے ما ریاست آرامے گوشک لوٹان کہ تئی اے وڑیں پر سینگا اے تی حرکتان چے یہ تحریک خاموش نبیت یہ تحریک نپرشید یہ تحریک ماوتی گارو بیگواہی مردمانی واسطہ اسٹارٹ کرتا ہما مردمانی واسطہ کیا آوانن تو جتا بیگواہ کرتا و جتا دور داتا یہ تحریک تی یہ وڑیں تریٹان چے خاموش بوت نکا ما نشتگیں ادا ہمارو چتک تاکہ میں مارا انصاف دیگ نبی تو ما انگا تک ادا نشتگیں پیری مات استا ادا گونڈویں چوک استا اے پا تریٹ کنگا اے پا FIR کنگا اے شانی کسا چامپا جنگا اے تحریک چوڑا خاموش نبی